عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. حسبنا الله ونعم الوكيل ونعم النصير ونعم المولى. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فسيكفيكهم الله وهو السميع العليم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، مومن تے منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين. والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، صلوات پڑھو سارے۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة المنى، صحبها سيدة النساء العالمين. صلوات. میݙی اکبر کمر تروڑ ڳیا ہے۔ مدائن دے ہک شیعہ نعمان ابن منذر مدائنی 20 سالاں بعد 81 ہجری چ آ کے چوتھے امام دی خدمت وچ حاضری ݙتی۔ ایݙا دولت مند نہیں، پر شیعہ سمجھ کے سجاد اٹھی کے استقبال۔ اٹھیندی جھات تے باقر دے بابے دے ݙوہیں ہتھ کمر تے آ ڳئے۔ نعمان نے سوال کیتے، مولا تیݙی کمر کیوں جھک ڳئی؟ سیدنا میݙی اکھ بر کمار ترڑ ڳیا، میݙا تھی ڳیا چمن تباہ۔ دربار دی پیشی پھپھیاں دی کئی جگر سجاد دا کھائے۔ دربار دی پیشی پھپھیاں دی ڳئی جگر سجاد دا کھائے۔ سیدہ دا ݙٹھا بعد میت بازار اچ ٹردا، تے ڳئی ݙاڑھی رنگ بدلائے۔ بازار دی بھیڑ اچ ٻہہ ٻہہ کے پندھ کیتا آوݨ دی۔ ہیلو۔ کیونکہ سٹیج تے آباء و اجداد توں ڈیوٹیاں شامل حال ہوئی ہیں۔ پراݨی یاددار دے طور تے تساں استقبال کیتا ہے۔ چند منٹاں مجلس میں ہݨ کرنی ہے۔ میں مجلس تصور کراں۔ سجاد پیو دی شہادت دے بعد کتھائیں نہیں آکھا جو میں یتیم ہاں۔ نہ کوفے آکھس، نہ شام آکھس، اے آکھس میں صفا و مروہ دا پتر ہاں۔ میں مکہ تے منیٰ دا دلبند ہاں۔ اے نہیں آکھا میں یتیم ہاں۔ کہیں ظلم کیتا، سجاد نہیں آکھا مارو نہیں، میں یتیم ہاں۔ یتیم اس ویلے سݙائس جݙاں ماء کوں دفنا کھڑے۔ پھپھی کوں دفن کر کھڑا ہے۔ ݙاݙی، ݙاݙی، کیڑھی ݙاݙی؟ اوندے کوں سارے ماء سݙے۔ ݙاݙی، ہݨ میں یتیم ہاں۔ او میݙے سہارے ݙیوݨ والی ونڄ ستی ہے۔ مجلس حسینی کے سارے پردے دار لازم ملزوم دی حیثیت رکھدن۔ مجلس مکے تے کوئی بھائی، دوست، بزرگ، جوان، سید، امتی، او ہووے جیندے نال پردے دار وی آئے ہوئے ہوون، واپسی ویسی نا، بازار دے ماحول وچ اگر پیدل ٹرݨا پوسی، پچھا نہیں سی۔ پردے دار ٹردی آندی ہے، ٹردی آندی ہے، وت اوندی اکھ وچ اکھ پیسی۔ ایکوں تسلا راہوے جو کوئی سہارا ویندا پئے۔ باقر دا بابا آہدا ہے، شام دے جیڑھے چوک تے رش ودھ ونڄے ہا، تے میݙا دل تھیوے ہا جو میں ہݨ موت منگاں۔ اڄاں میں موت نہ منگدا جو میݙے محافظہ امامت پھپھی میݙے اڳوں آ کھڑدی ہئی۔ میݙی اکھ اچ اکھ پا کے آہدی ہئی، سجاد، موت جو منگدیں، میں تیݙے نال نہ؟ سمجھݨ نہ سمجھدے وقت۔ سجاد، موت اوں ویلے منگے جو میں نہ۔ ختم۔ کوئی وفات، شہادت نہیں پڑھنی، صرف وفا پڑھنی۔ ݙاݙی ڄلوں۔ حکم ایویں ہے نا، جیویں جیڑھا کوئی لڳدا ہووے، دفناؤ ایویں جیویں امانت کہیں دی ولائی ونڄے۔ ٹر پو۔ اے نہ ݙسے نہ تاں عمل کون کرے ہا۔ ݙاݙی اٹھی ڄلوں۔ جیڑھا آہدا کھڑے ڄلوں، اوندا رشتہ ہے، سکا بھتریجا ہے، سکے بھرا دا پتر ہے۔ جیکوں آہدا کھڑا ہے، او ٹری حبش اچ ہوئی۔ دعویٰ کنیزی دا دل اچ رکھ کے۔ تے انہاں ماء سݙے نا۔ کمبدا ہویا سر چا کے آہدے، کتھاں ڄلوں؟ کتھاں ڄلوں؟ ݙاݙی، وطن، او جنہاں قیداں چھٹیاں ہن تے ڳئے ہاسے۔ ہݨ تاں خیر وسدے پئن سید، جیڑھا کوئی ظاہر ونڄے، یا سونے تے ہتھ لڳدا ہے یا چاندی تے لڳدا ہے۔ اس ویلے کچی قبر ہئی، کچی قبر تے ہتھ پھیر کے آہدی ہے، میݙا مدینہ ایہو ہے، میݙا یثرب ایہو ہے۔ ݙاݙی، توکل ݙیکھݨی ہے، توکل۔ یقین دی کس منزل تے فائز ہے۔ ݙاݙی حکم کر، خورد و نوش دا سامان رکھی ونڄاں، کھاوݨ پیوݨ دا، اجناس، چشمہ برآمد کر ݙیواں۔ نہ تئیں ساݙے گھر پکا کے عرش تئیں بھیڄے۔ او میں نہ چاہندا جو ہݨ تیکوں تنگی تھیوے۔ کوئی ہوندا نا، میں اپݨا چاہندا۔ میݙے جیہاں حریص طبع شخص آکھیا، کھاݨے ہی رکھیو ہن، پاݨی برآمد کر۔ توکل دی ملکہ۔ کمبدا ہویا سر چا کے آہدی ہے، سجاد، اے کم تہاݙے نوکر ہی کر سڳدے۔ ݙاݙی بس ایہا آخری ڳالھ، کوئی ٻیا حکم؟ آہدی ہے، بس واپسی تے سوچیندا ونڄیں۔ تہاݙے جنازے ݙینہہ کوں چویچن ہی میں چوائن۔ راتی چویچن میں نہیں آکھا، اندھارا ہے ڳلی ہے، میں چپ پئی ہاں۔ میݙا ویلا آوے تاں نہ آکھاں ہا، اگر تیݙا ݙاݙا مدینے چوں مدائن ونڄ کے سلمان دا جنازہ نہ پڑھے۔ ہک لگاؤ، ہک معصوم میݙے فخر واسطے کافی۔ ہک ڳالھ ذہن وچ رکھو، جیلے تازہ سانحہ رونما تھیوے نا، کہ ڈیرہ غازی خان وچ ہݨ وی تھئے، تساں اکثر پسماندگان کوں ݙٹھا ہوسی، انہاں دے جذبات تے رائے دا اظہار کریندا انہاں کوں ݙٹھا ہوسی۔ موقع تے آہدن، اساں تیݙی قبر دی مجاوری کریسوں، ٻیٹھے رہسوں، پاݨی دا چھڑکا کریسوں، ݙیوا ٻلیسوں، قرآن پڑھسوں۔ آہدا ہر کوئی ہے، کریندا کوئی نہیں۔ اڄ کیوں کوئی سید ہی ونڄے تاں فضہ دی پہلے چوکھٹ تے سجدہ رکھدا ہے۔ ایں کر کے ݙکھائی۔ 34 سال ہک ہی ترتیب نال زندگی گزاری اس۔ فجر دی نماز سائیں دی قبر تے پڑھدی ہئی۔ سرکار چھوٹے جیہا دھی دا ٻال او کھڑو یار، مصائب پڑھدا پیاں، ٻاہر۔ فجر دی نماز بی بی the قبر تے پڑھدی ہئی۔ نماز دے بعد قرآن دا ختم کریندی ہئی، سامݨے رکھ ٻاہندی ہئی قرآن دا ختم۔ انشاءاللہ میری تار ہی نہ ترٹے تے تہاݙی وی نہ ترٹے۔ ختم کر کے تساں اپݨے رووݨ واسطے مرضی دا ذاکر سݨدے ہو، جیندے بارے غم حسین دا محبت ہے نا، کیا حیثیت ہے بندے دی خاکی دی؟ اے اپݨے رووݨ واسطے راہ وینداں کوں پاݨی پیویندی۔ او جتنا پیون ہا، اے اتنا روندی ہے۔ او پاݨی پیون ہا، اے حسین دے قاتلاں تے لعنت کرے۔ لعنت کریندی ہئی نا، صلوات پڑھیا، لعنت کریا۔ اے تے ݙو عمل وݙے لوک سمجھے نہ منگدی ہوسی۔ زین اچ ٻہہ کے سڄے ہتھ نال منہ توں جام ہٹا کے کھٻا ہتھ جیب اچ پاوݨ نال ہتھ پیر نہیں آندا جو اکھیں چپ پا کے آہدی ہئی، میں منگݨ آلاں دی کنیز نہ۔ میں ہنرمند ہاں، بھاویں بادشاہ دی دھی آمی، جݙاں وطن توں ٹری آمی، میں چاندی بݨیندی آمی۔ جنہاں دے بوہے تے ونڄ کے میں جھاڑو ݙتا ہے، انہاں اتنا عطا کیتا ہے، ہݨ گر چاہواں تاں پتھر کوں تاں سونا بݨاواں۔ لوگ آکھے نا، تیکوں حق حلال دا سمجھ کے پہلے نہیں، شرمسار نہ کر۔ انہاں دا ݙیکھ کے آہدی کہ ضرور ݙیندے ہو تاں وت دعا کرو۔ زین اچ ٻہہ کے لوگ آکھے نا کہ جتنیاں دعائیاں آکھ اساں آمین آکھسوں۔ سر سٹ کے آہدی ہئی، دعا کرو شالا رت سک پووے۔ شالا باقر دے رت تھیوے۔ شالا تپ مک پووے۔ بس پچھیا، بی بی، بی بی، اساں میں کہیں قبیلے دی، قوم دے، رعیت دے کہیں دے گھر نہ ویندی، اجازت ہووے تاں ویندی وت کہیں دی دھی دی قبر تے۔ مغرب عشاء اتھائیں آ پڑھدی ہئی، ڳل ذہن اچ رکھائے، عالیہ سئیݨ دی قبر تے ٻہہ کے نماز دے بعد تلاوت کرے ہا قرآن دی، صامت دی۔ حسین دی دھی دی قبر تے ٻہہ کے صامت دی تلاوت نہیں کریندی، ناطق دا ذکر چھیڑ بند۔ آخری دفعہ 24 کوں آ ٻیٹھی، 24 محرم 95 ہجری، ایویں مرقوم ہے نا؟ وفات دی تاریخ وچ کوئی اختلاف نہیں۔ 24 کوں آ ٻیٹھی، جݙاں اٹھی تاں 25 ہے۔ ول پس ݙیکھ، اڳے جݙاں اٹھیوݨ لڳے ہا، حسین دی دھی دی قبر تے ہتھ رکھدی ہے۔ اٹھی کھڑی۔ یا علی کر۔ کݙاں روٹین تبدیل کرݨ والی فضہ میمونہ اڄ پہلی دفعہ تبدیلی کیتی ہے۔ اڄ انہاں دے نوکراں دے کلام، عمل، نقل و حرکت مصلحت توں خالی نہیں۔ اڄ اٹھیندی ہے، قبر تے ہتھ نسی رکھے، ہتھ کمدے ہوئے کمر تے آ ڳئے۔ قبر تے ݙیکھ کے آہدی ہے، کل نہ آواں تاں راہ نہ ݙیکھیں، ہݨ میں تھک ڳئی۔ سکینہ، میݙے اعصاب جواب ݙے ڳئے۔ کیوں آکھس؟ مومن ہی تھکدن تے وت زواری توں۔ اس واسطے آکھیس، حسین دی دھی دی قبر نال ہی وعدہ خلافی نہیں کیتی۔ ایفائے عہد دا درس ݙتس۔ جیویں 14 آہدن بندہ زندگی گزارے تاں عاجز تھی کے نہیں مردا، بھاویں 500 سال دی کیوں نہ ہووے۔ آ انہاں دی کنیز دی سوانح حیات پڑھ کے ݙیکھ، آخری نماز ہی کھڑ کے کھڑی پڑھدی۔ نس آکھا کہیں کوں میں وضو کرݨے، میکوں آفتابہ بھر ݙیو۔ نماز دے بعد قرآن شروع کیتس، پہلا سپارہ مکیس، مومن دی موت دا بݨدا تاں بہانہ ہے، بہانہ بݨدا ہے۔ گھبراہٹ محسوس تھئی ہے تے قرآن کوں رکھ کے، صامت کوں رکھ کے ناطق دی قبر تے جان پئی ہے۔ قبر تے ݙیکھ کے آہدی ہے، لڳدا ایویں ہے میݙے ساہ مکدے پئن، میݙی ڈیوٹی مکدی پئی ہے۔ قبر اچ آواز آئی، اماں، ݙرے تاں او جیندا وارث کوئی نہ ہووے، تیݙے 14 وارث۔ او آسن اپݨے ٹائم تے، اگر زیادہ ہجماݨی تاں پہلے اوکوں سݙ جیڑھا جیندا ٻیٹھے۔ مدینے دا منہ کیتس، ہکل مار کے آہدی ہے، سجاد، میں تیݙے نال میت چویندی رہی ہاں۔ میݙا ٻچڑا، ٹردے ویلے میں آکھا، آخری ویلے آویں، میݙا ویلا۔ انج نس سݙا جیویں اساں سݙینے۔ 35 سالاں چ نس آکھا، میں بکھی ٻیٹھی ہاں، آ۔ میں تسی ٻیٹھی، اوکھی تھئی ہے تاں سݙیس۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، تساں ݙسو جے سݙیس او سوکھا ہئی؟ اوکوں زہر ملی ہوئی، ٹکڑے ٻاہر پئے آندن، 4 گھنٹے تھی ڳئے، تکیے توں سر ناسی چایا۔ دائی ہکل ماری اے، بھاویں جیݙا اوکھا تے شام دو منہ کر کے آہدے، ݙاݙی آپ نہ آ سڳدا، پر پوترا پیا۔ جنہاں دی اکھیں بند ہن، میں ہتھ نال تاں نہیں کھولݨی ہے نا۔ ݙاݙی آپ نہ آ سڳدا، پر پوترا پیا نہیں۔ باقر آہدے، بابا کیندے نال؟ سید آہدے، شام دے ٻاہروں ماء فضہ تے ڳئی بدلی موت دی چھائے۔ میݙی پڳ دا وارث دیر نہ کر، متاں اوندا دل گھبرا۔ سید آہدے، میکوں غسل کفن ݙیویں بعد دے وچوں، پہلے ماں کوں ونڄ دفنائے۔ باقر آہدے، بابا ضعیفہ نال ساکوں کیڑھی مجبوری ہے؟ سید آہدے، نہیں بھلدے وقت۔ شریفاں کوں اے ساݙے پالݨ والی۔ جنہاں دا موضوع تے اعتقاد ہے، یقین ہے۔ اعجاز امامت نال باقر شام پہنچے۔ قبر تے سر رکھ کے ٻیٹھی آہدی ہئی، میں سݙݨا ہئی، میں سݙ چھوڑے، حالے کوئی نہیں آیا۔ قبر اچوں آئن آئے، اماں دعا کر، شالا انہاں دو خیر ہووے۔ کن پچھوں آواز آئی ہے، السلام علیک یا جاریۃ الزہرا۔ او پردے بݨاوݨ والی، میݙا سلام۔ جنہاں دے ذہن حاضر ہن، کئی پردے راہندے جو سنڄاتا نس، بھل ڳئی۔ بھلݨ والی دیاں جتیاں بھی نہیں چائیاں، زہرا دی کنیز ہے۔ سنڄاݨ تاں ڳئی ہے، لیکن انہماک نال سر چائے۔ 30 سالاں بعد آیا کھڑا ہے، ݙیکھ ݙیہدیاں ݙاڑھی کیویں لتھی ہے۔ اتاں ݙیکھ کے سائݨ دی قبر تے متھا مار کے آہدی ہے، زینب ݙیکھ، 40 سال دا اکبر آیا کھڑا ہے۔ آہدی ہے، باقر جوانی چڑھ پئے، ݙیکھ اکبر دیاں شکلاں کھڑا ݙیندا۔ آہدی ہے، زینب ݙیکھ، اکبر دیاں شکلاں کھڑا ݙیندا۔ ݙاݙی، ݙاݙی میں آ ڳیاں نا، توں میݙے توں سجاد گھٹ نہیں۔ بسم اللہ۔ ݙاݙی ہتھ اوراں کر، میں سہارا ݙیواں۔ اس توں وݙا کوئی ہے سہارا؟ انہاں دے تاں علم دا فرع ہی کف ہتھ ہے۔ یا علی کر کے اٹھݨ دا ارادہ کیتا، اٹھیندی جا تے پچھس، توں لکھ دفعہ آویں، میں سݙا تاں اوکوں ہئی۔ باقر آہدے، ݙاݙی تیں جیکوں سݙا ہئی، اوکوں جام مل ڳئے۔ جاماں دا نام آئے، بھاویں امام دا ہتھ تے ہئی، سائݨ دی قبر تے جھݨ پئی ہے۔ آہدی ہے، زندگی ودھا ݙے، میں مدینے ویندی ہاں۔ انشاءاللہ تہاݙا عقیدہ سلامت رہے۔ نہیں ݙاݙی، تیݙی حالت ݙیکھ کے فرشتے عبادت چھوڑ ݙیندن۔ ݙاݙی سر اوراں کر، میں جھولی چ پاواں۔ سر جھولی چ پائس۔ بس سخت نہیں، جیڑھے ادب سݨدے ہو، با ادب دھرتی ہے۔ سر جھولی چ پائس، اتھائیں موت ہے۔ اس توں کوئی سوہݨی موت ہے؟ ݙیکھ میݙے آلے پاسے، سر میلا ہئی، سائݨ دی قبر تے والاں نال ٻہاری ݙیندی۔ بھاویں میلا سر ہئی، باقر چایا نہیں، آسمان دو منہ کر ڳیا تے میݙا اللہ، ساݙے پہلے وی قضیے تھی گزرے۔ اے میݙی ݙاݙی دی قبر ہے، او میݙی پھپھی دی قبر ہے، تاریخ گواہ ہے، اساں کفن نہیں منگا۔ میݙا اللہ ہݨ کفن بھیج، ہݨے بھیج، اے ساݙی محسنہ ہے۔ ایندے وݙے احسان ہن، ایندا وݙا احسان ہے۔ میݙے بابے نال میݙی پھپھی دا میت چوائے۔ بسم اللہ۔ ایندا وݙا احسان ہے۔ میݙے بابے نال میݙی پھپھی دا میت چوائے۔ مریم، آسیہ، لبنیٰ، حوا، زہرا دی کنیز کوں غسل، کفن، کافور ݙتا۔ میت باقر سامݨے رکھے۔ اے نہیں جو جنازہ پڑھݨ والا کوئی نہیں، فرشتے ہتھ ٻدھی کھڑن جو زہرا دی کنیز دے تجہیز تدفین اساں ہی شرکت کروں، اساں ہی تشیع جنازہ شریک تھیوں۔ سامݨے باقر میت رکھی کھڑا ہے۔ جیڑھے قبراں چ ونڄ ستن او پڑھدے ہن، پتر گھنݨ آ ڳئن۔ میݙے ݙاݙے ہوݨی پڑھدے ہن، جنہاں دے جیندے ہوون کݙاں نہ کݙاں آ وڑدے۔ ݙاݙے ہوݨی پڑھدے ہن، جنہاں دے ٻچڑے جیندے ہوون کݙاں نہ کݙاں آ وڑدے۔ جی۔ جنہاں دے جیندے ہوون کݙاں نہ کݙاں آ وڑدے۔ اس پورے مجمع میں ݙسینا، او لفظ ہی ݙسینا، جنہاں دے جیندے ہوون کݙاں نہ کݙاں آ وڑدے نے۔ کثیر مجمع، دور ایسا ہے، پیو پتر دا عقیدہ نہیں رلدا۔ کہیں دی نگاہ وچ فضہ کنیز دی حیثیت وچ کوئی دائی سݙیندا ہے، بھاویں کوئی سید ہی ہے، سائیں سݙیندے۔ میں ݙسݨا چاہنا جو آل محمد دی نگاہ وچ کیا حیثیت رکھدی ہے۔ ہک بندہ گھوڑا ودھا کے آہدے، ݙس ایویں پئی اے جو پاݨی اتھائیں پیویندی ہئی۔ گھوڑا ودھا کے آہدے، مسافرا، کون مر ڳئی ہئی؟ سید آہدے، اساں ساراں دی ماں۔ آہدن، وضو کراں ݙے، اساں تیرے نال جنازہ پڑھیندے ہیں۔ 400 بندے وضو کیتا، ست صفاں بݨ ڳئین۔ فقہ دا مسئلہ ہے، مالک موقع تے موجود ہووے تے پچھݨا پوندے۔ باقر رخ پھیر کے آہدے، داؤد اجازت ݙے، تیری ماں دا جنازہ پڑھاں۔ داؤد آہدے، کون ہے؟ سید آہدے، سنڄاتا نہیں، تیری ماں ہے۔ جنازے دے بعد، جنازے دے بعد جنہاں دے کناں تے آندی پئی ہے، اے میݙا کم نہیں، میݙا کم ہے پڑھݨا، تہاݙا سݨنا۔ جنہاں دے مقدر اچ ہوسی ہنج آ ویسی۔ جنازے دے بعد داؤد آہدے، مولا ݙے اجازت، میݙو ݙیکھنا۔ اساں ماں دا منہ ݙیہدے ہیں۔ سید آہدے، پردے ہو، پردہ بݨواؤ چا، ݙیکھو ماں دا منہ۔ آہدن، مولا عرش دا کفن، اساں کیویں ہتھ لاؤں؟ سید آہدے، قطار بݨاؤ، میں بند کھول ݙینا۔ جنہاں دی توجہ مجلس والے پاسے، چار پتر قطار اچ کھڑے ہن۔ باقر سڄے پاسوں آ کھڑے، بند کھڑا کھلیندے۔ منہ ظاہر تھئے، داؤد اڳاں ودھ کے آہدے، اماں میݙا سلام۔ فضہ دی آواز آندی ہے، حسن اے، آہدی حسین اے، میں تاں حسن حسین دی ڳاں۔ آہدی حسن اے، میکوں تاں حسین ماں سݙیندے۔ وسدے رہو۔ نہیں اماں، اساں تیݙے سکے پتر۔ اماں، میں وݙا پتر داؤد، اے موسیٰ کھڑا روندے، اے محمد، اے یحییٰ کھڑا روندے۔ منبر دی قسم اے، کھلیاں اکھاں بند کیتیاں نے۔ اکھیں دے اڳوں ہتھ ݙتس۔ آہدی اے، باقر سݨدا ہے تاں میݙے سڄے پاسوں تھی آ۔ باقر کول آ کھڑا، رخ پھیر کے آہدی اے، گواہ ہیں، میں تہاݙے نال شرابیاں دے سامݨے وی ڳئی ہاں۔ یاد کر باقر، تیݙی ݙاݙی زینب مطالبہ کیتا ہئی جو رچھ ہٹاؤ۔ میں بھاویں ٻڈھڑی ہامی، میں کتھائیں نہیں آکھا جو میݙا دل گھٹیندے، رچھ ہٹاؤ۔ ہݨ پئی آہدی ہاں، جے ماں سمجھے نہیں تاں انہاں کوں آکھ دور تھی ونڄن۔ باقر آہدے، کیویں کراں، پتر آئے کھڑے نی۔ آہدی اے، میݙے ہووے نا تاں اوں ویلے آوے نا جݙاں چادر ودی منگدی ہئی۔ میݙے ٻچڑے ہووے نا تاں اوں ویلے آوے نا جݙاں سجاد۔ آہدی اے، میݙے ٻچڑے ہووے نا تاں اوں ویلے آوے نا جݙاں چادر ودی منگدی ہئی۔ ہک منٹ۔ آہدن، مولا جیندی ہئی تاں تہاݙے نال گزاری اس۔ اجازت ݙے، اساں ماں دا میت وطن تے گھن وینے۔ اڳلے لفظ ݙاݙے ہوݨی ݙین۔ او پڑھدے ہن، قبر ہل ڳئی۔ قبر اچوں آئے، اماں، جیندے ڈھیر پتر ہوون، او میت وطن تے گھن ویندے۔ علی میݙے کلھا سجاد جو اکبر جو۔ نصیب ہئی او ماں۔ اس توں چنڳا کہیں دا مقدر ہووے جیکوں حسین ماں سݙیندا ہئی۔ قسمت آلی ہئی فضہ جو چار پتراں میت چائے۔ چار تے ہن نا۔ اے جھولی چائی کھڑاں، باوضو کھڑاں۔ مالک تیکوں اجھا تے گھن ونڄے، جتھاں غربت پئی وسدی۔ غریباں آلے قبرستان۔ اس مقام تے پہنچے، داؤد ہکل مار کے آہدے، جلدی کرو، اکھیں تے ہتھ ݙیو۔ رکھو جنازہ، ساݙا کوئی واسطہ نہیں۔ سید آہدے، کیوں نہیں نیندا؟ آہدے، ݙس چھوٹی قبر کیندی ہے؟ سید آہدے، کیا ݙٹھا وے؟ آہدے، مولا